هاڻي هي ٻه ٽي بيت آهن، اهي جيڪڏهن پاڻ سمجهي وڃون ته پاڻ کي ڄڻ زندگي جو هڪڙو مقصد ملي وڃي، هڪڙو پروگرام ملي وڃي. ڇو ته مونجهه جيڪا ماڻهو جي ان ڳالهه تي آهي ڇا ڪريون، ڇو ڪريون، ڇا جي لاء ڪريون. ڪيئن ڊسيپلين ۾ وڃان پيو. تن رهيا نه ورتا لڏ جن جي ناهه مهار مريض تي. تن رهيا نه ورتا لڏ جن جي ناهه مهار مريض ڏي جو ڌڻ ڌراڙ ڌار چوي سو ڇاڳي ڇڏي ڇڏ. ڪهاڻي سندي هڏ ڪوڪ نه سڻي ڪڏهن. جو ڌڻ ڌراڙ ڌار سو ڇاڳي ڇڏي ڇڏ. تن رهيا نه ورتا لڏ جن جي ناهه مهار مريض ڏي. تن رهيا نه ورتا لڏ جن جي ناهه مهار مريض ڏي. جو ڌڻ ڌراڙئون ڌار چڙهي، جو ڌڻ ڌراڙئون ڌار چڙهي سا ڇانگي ڇڏي ڇڏ. رهاڃي سندي حد ڪوڪ نه سڻي ڪڏهن. ڌڻ ڌارڻ ڌار رهڻ ايء نه سنگهار نه سٽ. ڌڻ ڌارڻ ڌار رهڻ ايء نه سنگهار نه سٽ. ڪاهي ايندا اوچتو مٿي وانڍ وهٽ. جيهاڻو هن مٽ ته اڏو لاهه ان جو. محبتي ميڙي ڳوٺ ٻڌجي هيڪڙو. محبتي ميڙي ڳوٺ ٻڌجي هيڪڙو، تني جي ويڙهي پاڻهي ايندا ٻاجهه. ڀئي هڪڙو ڌڻ آهي، پارٽي آهي، گهر آهي، اهو توهان جي ڊسيپلين تي نٿو هلي، توهان جو توهان کي مڃي ئي نٿو، توهان گهڻا ڏينهن گهيرجندؤ پيا. پر اصل ڳالهه آهي اهو ادارو، اهو ڌڻ، اها فوج يا اها پارٽي تڏهن ئي ڪامياب ٿي سگهي ٿي جڏهن اهو هڪ ٻئي جي حال تي هلي ۽ پلاننگ سان هلي. ۽ جيڪڏهن اها نه هلندي ته پوء توهان گهڻا ڏينهن توهان گڏ ان سان هلندو؟ ڇڏي ڏيندو توهان ان کي؟ نه ڇڏيندو ته گهيرندا پيا نتيجو ڪجهه ڪونه نڪرندو. پوء رڳو گهوڙا گهوڙا هوندي. تنهن کي لطيف سائين چيو ته تن رهيل وٽان لڏ جن جي ناهه مهار مري وئي. جيڪي توهان سان سهمتي نه آهن اهي ملير هلن ئي نٿا. ان جو پروگرام ئي ناهي ملير هلڻ جو. ملير لطيف جو ڪانسيپٽ آهي. اهو ماڳ جتي امن هوندو، سک هوندو، سلامتي هوندي. جو ڌڻ ڌراڙئون ڌار چڙهي سا ڇانگي ڇڏ. جيڪو جيڪو ڌڻ آهي اهو ڌراڙ کان پنهنجي منهن پيو هلي. اهڙي ڇانگي ڇني ڇڏ يا پارٽي ئي ٽوڙي ڇڏ ته پوء چوندو هي هاڃا جيڪي ٿين پيا هي جيڪي نقصان پيا ٿين اهي ڪونه ٿيندا. هاڃي سندي حد ڪوڪ نه سڻي ڪڏهن. اڄ به ڇا جي لاء ڪجي اڪثر ڪري ماڻهو الاء ڇو ڪريون ٺيڪ آهي اسان کي جيڪو ڪرڻو هو سو ڪيوسون هر ڪنهن جو ڀاڳ ڌڻ ڌارڻ جيڪو ڌڻ ڌاريو آهي پر ٻڪرين جو ڌڻ هجي يا جيڪو آهي سو مينهن جو هجي يا جيڪو آهي سو ماڻهن جو ڌڻ هجي ڌڻ ته ڌڻ آهي ڌڻ ڌارڻ ڌار رهڻ اهو نه سنگهار ٿي سنگهار جو اهو طريقو نه آهي جيڪي ڌڻ ڌاريو ٿا ته اهي سنڀاليو ڪيڏيون خوشيون ڪيڏيون اميدون ڪيڏا آسرا ڄڻ ته زندگي جو مقصد ئي اهو آهي ۽ اهي اچن ۽ انهن کي نه سنڀالجي اها زيادتي ڌڻ ڌارڻ ڌار رهڻ ڌڻ ڌارجن ۽ پوء ڌار رهجي اها زيادتي ڌڻ ڌارڻ ڌار رهڻ اهو نه سنگهارڻ سٽ سنگهارڻ جو اهو طريقو نه آهي ڇو ته ڪيڏي مهل به جيڪو آهي سو قضا اچي سگهي ٿي، ڪيڏي مهل به ڌاڙيل اچي سگهن ٿا، ڪيڏي مهل به نقصان ٿي سگهي ٿو، ڪيڏي مهل به ايڪسيڊنٽ ٿي سگهن ٿا. ڪاهي ايندا اوچتو مٿي وانڌ ويهٽ.